Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا حبالي دهان لو علكم دهان تهاديركم من لا عالم زلهم سمعتنا سلام ما أخذكم يكون زي مايكروفون ميديا حدش دخونكم كعامين قاعد احنا مسحهم نالنا ناي كل شيء عمل مستي نايز فيت سمنا قال كوينكم كتكسلوا سبسكرايب زي كوركم سبسكرايب كبروا لايكن شيرن جاكم خصموا ون بخبرنا عدمكم سبسكرايب كبروا سمعتي عقداس زخون أواني نازلنا عقداس هذه نشاجروا اللو زيه ስለዚህ كل ነገር ክፍለት አለው አዲስ አበባ ዝኸየድ ዘሎ ብዙሕ ነገራት ኣለዩ ዝጉለይ ግን ሓበሬታ ንኽትረኽቡ ሰብስክራይብ እንተገይርኩም ኩሉ ሻዕ ብዝለጠፍና ቁፅሪ እናባኻትኩም ኖቲፊኬሽን ክመፅእ ስለ ዝኽእል እዩ ሰብስክራይብ ገይርኩም እታ ናይ ደወል ምልክት ጠውቑ ኦል እትብል ምፅዓን እዩ ላይክ ምግባር ከዓ ኣይትረስዑ ላይክ ገይርኩም ጀምርዎ ሕዚ እውን እዛ ቪድዮ እዚኣ እታ ላይክ እትብል ምጥዋቕ ኣይትረስዑ ምንም ትኸፍሉላ ምንም ተደንጉየኩም ነገር ኣይኮነን እዚ እናበልኩም ባርከስ ሕፅር ዝበሉ እዋናዊ ዝኾኑ ብዙሓት ዜና እዮም ዝወፁ ዘለዉ ዘገድሱ ማለት እዩ ኣብ ዓለም ዝካየድ ዘሎ ዜና እንተይኮነስ ንትግራይና ዘገድስ ንህዝብና ዝምልከት ንህዝብና ዝሕግዝ ንህዝብና ተስፋ ዝህብ ንህዝብና ከጥፍእ ዝኽእል ብዙሕ ነገራት ካብኡ እውን ዝለዓለ ኢልና መሪፅና ኢና ነምፅኦ እምበር ብዙሕ ነገር እዩ ዝወፅ ዘሎ ንዚ እውን እዩ ሰብስክራይብ ገይርኩም ተኸታተልዎ እንብለኩም ንምንታይ ህዝቢ ክሰምዖ ኣለዎ ድሕር ሓደ ሰሚዕዎ ንሓደ እውን የስምዕ ስለ ዝኾነ እዩ እዚ እናበልኩም በኣርከስ ካብቶም ዘለውና ከዓ ናብ ድፋዕኹም እተው ዝብል ዝተኣወጀሉ ከባቢታት ከም ዘሎ ኣብ ትግራይ ተፈሊጡ ኣሎ ናብ ድፋዕኹም እተው ማለት እንታይ ማለት ከም ምዃኑ ትፈልጡ ኢኹም ሰማዕተይ ኩሉ ናብ ድፋዕኻ እተለኻ ስልክኻ ዓፂኻ ወይ ግን ናብ ገዛኻ ሰዲድካ ንምክልኻል ዓድኻ ንምድሓን ዝግበር ነገር እዩ እሞ ንሱ ኣበየበይ እዩ ንሱ ክንነግረኩም ኢና ካሊእ ዘሕጉስ ካብ ዓፋር ሰሚዕና ኣለና ንስንሳቶም ተማሊዖም ኣለዉ من ديم تبتغار ديم ويس أمل إثيوبيا زلوا ناي بلسقنا سراويت ون بلع جميرهم اللو نمنتايو بزعبون نقرأكم هنا غرور إثيوبيا عامة غرور إثيوبيا تنبت لنا مجم مقان حدث من هذا ورحين نقال لما عساوي غرنا ني حنت معلتون نحنتي معلتي ناب جبوتي يزوسد من قدي انت تعاصيو هذا أبستفعل عليه بوتا نقول عصيته بالزلة جن نسون زرزرنا وخاتم كنا مسينا أبي ينت أيوم من يخاطر حسب زلوا نسو ويستعصيديو نسو نواخاتكم كنا بلينا سمعتي كابينة تجرايون زتي وسينا له خيل له تم عنتي وسينا له أنت أيوة وسينا نسو نواخاتكم كنا بلينا يرتاح أبي أحمد ون لما عنتي خابين يو أكيبو زوسنا له بتعمي إذا سن بدنا جري وسينا زلوا أبي أحمد زوسنا نسونا خاتم كنا بلينا سمعتك شعمت الرشام سنة صاني 500 تزولناكم كاب لايك انتزيجركم كشاهزون اللي لايك كيركم جمرو نفت زردرون حلف حابرنا نسمع أيهم هنا بصنعة حدنة مكلا استراحيهم سرعة بلتقنا نقول لما مرات سلام عتيو حزب تجراي كاب جت أمدر نمدفع علمو كل ملك عقفن بدلن يفتسم لهم زي نتجراوي من النت جبني له سيمو كاب حلنا سبات نمدفع بعلا أو جزء تبجس أرمنا وسرعات حزبنا بزي أفلا لاي أدمن صوتان شفشفو كتماتاتنان وشتاتنان بالمامي تعنيو أبيات أمنتنان تاريخاوي بوتاتنان الرخيسو أحتنا دفيرو حزبنا كاب مربتو أفنا غيلو بحبشا كل ملك جنوسايد فتسيميوم ولو كا بهجنت من سرعة بلتقنا حزبنا كم حزبي أبحث سير وان متسنات انتنبرة حزب تجراي تودي وسالاز تقالسا كم مولود انتت عرسو دحينو سبمع بريتوريا ون كفرم جيريوم انت خونا جن ازين علم لخاو حقن سبعونتن زي جزاء سرعات نتيز فرمو سبمع بمفراس زجمرو جنوسايد أطراهيرو كقتل سانيحون اللون كم تنا جلس نايز نحنا 400 مريت تجراي بوررت تتحيزو بحيليز تبارر حزبنا أب مأخلات معقبي بحمام تميتن يتسنت اللهم أب تحت وررتي زنبر حزبنا بسانك من النتو يقتل يساقن يباررن اللهم تجراي نما هو زود بمشفاتو تتغيمو بشرخ عفارن تسلمتن أبلع تجراي بترجاجامي كويناتي تحتر اللهم بترجاجامي دب درون أبلع لي هو تنبرتن سلامويان سبات قد أتي بتسحلهم نقصل تازي تكبار دما ناب إسران تشعتن قوم بدخلتشن 10 عام تمرت أبزو قحليتي أبعلتاوي ناهادو سرحتي أبلع لي زنبرو أبالات سراوي تجراي دب درون فتسيم اللهم إذا سرعات كاب شافنا بشاف تجراي سراوي تناس وارن أختيتو كهل زور دماوي كنات زسحتر زلو حزب تجراي منقص تجراين ودبنا حوحتن كل ما فلاليات بسلامة ودردرن زتن كفتحو أبسو علو زلو أوانيهم
إذا دما علامة سرعات بلتقنا حزب تجراي كم حزب متفاعل راح مخانو زكال التجباريهم سرعات بلتقنا نت حزب تجراي بمنفسن بودابن أدخيمكا كابجت أمدرن متفاعل زحان تصوت تلمي نمعوات كنا قوني وتهدراوي كبابا نتي زي سعد عقم حزب تجراي شركة عرسو زي كلا خالد ثبتنا حزب من مقبار نوحدات بهراوي كحدث فتس متجارو عسيبو أب من قصقاس يركب سلازي إذا سرعات كابز دقسلنا طفقات وصينا هلوننا كنا وحس النغل نشرحتات تلاقي بمفشال حدنتنا بمتنخار توديبنا بصنعات نتركالس تراحيوم توم بشرح تلاقين جوجل بهراو كحدتن كبتاتنو سفيح وفرز تخيل لهم عقمتات مخات حزب تجراي أبزح زوان عرسهم معراريهم أبصبق قمنا يركبوم بمسألة سمع بريتوراتون زي فوز سنح منقس تجراي نابس رحو تمليسو قالسنا ما آخر كله أخيلنا لهم ودبنا حوحات عرسو بمفتاش سريتا كايدو تتنخيرو وزيلهم شاف بالحمى ختنا زخنا سراوي تجراي ببقوانو عقم بمتنخار حلوات مدحنة حزب تجراي نموحاس أبزخ له قمنا يركب تي وصانع عقم زواننا حزبنا ون نشرح تلاتي النابتات أساو الدابتاتو بمتعراين حدنتو بمتنخارن أب مكلاس يركب سلازي ملا أوشتن وسأن تركب تقالاسي حزبنا حزون أبقونيتهم بقالس خازهانس كايوم كاب أوان بأوان قمانو من الناس تخاخلو الناس تستاتمون زركبوا عقمتات مخات عسيلكا هلوات كان لولاونت كان كتوحس كتربارة بيقبا سألاتنا بصنعات تقاليسكا كاب معوات وصاي كالا أماراتي أي هابونان فتحاوك ألسنا بعوض كم الزازم دما أي نتراترن إذا السمع أخمقوه يو كناهي تكراي منقستي زهلفو وسانن زوصو مجلسنيو انت نقصن تلنا ناو دفعهم اتو زتوحالو خبابتات ابدوب ناي امحاران ناي تግራይን ዘለው ناي TDF አባላት ناو دفعهم نخاطو نخطققو ከቢድ ዝኾነ ትእዛዝ ተዋሂወሎ ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሕጉስ እዩ ንምንታይ እዩ ትዘሕጉስ ንበኩም ዘለና ተጠንቂቅካ መጽናሕ ዝመስልዎ ነገር የለን ኣይመጹን ማለት የድልን ብዙሕ ነገር ከዓመታ ናይ ሸረሪና ዝገበራ ጥፋት ኣብ ካሊእ ቦታ እውን ክደግማ ልዓልን ታሕትን ዝብል ዘሎ ባልክዕ እንተይኮነሲ ኣብቱ ዝሕሞ ክውቃዕውን ዓብዪ ምድላዋትና ተገብረ ምዃኑ እዩ ክንነግረኩም ንደሊ ካብዚ ሓሊፍና ዘርዚርና ክንዛረብ ኣይንኽእልን ካሊእ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን እዩ ሰማዕተይ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን ብዝለዓለ ኩነት ርክብ ይገብር እዩ ዘሎ እዚ ምንም ነገር እንሕበአሉ ነገር የለን ድሕሪ ህዚ ምክንያቱም ዘይራኸቡ እዮም ከምዚ ይኾነ ኣሎ እዮም ገለመለ እናበለ ንሳቶም እውን ብዙሕ ይኹል ነገር ዝገብሩ ዘለው ጽምዶ ዝብሉ ዘለው ካብ ዝዛረቡ እንድሕርና ሓደ ተጀሚሩ ኣብ ኩሉ ከም ዝተጀመረ እዩ ንትግራይ ዝወግአ ንኤርትራ ዝወግአ እዩ ንኤርትራ ዝወግአ ንትግራይ ዝወግአ እዩ እዚ ኢልካ ብስሩሕ እወጂና ንደልዩ ብሕብብ ኣየድልን تا كشعت وجهتا ناي تقرأ يا نصبزل لنا امبر نصبزل له خالي وانت منغست ون امبر اوج كايو بقولتي انفتك وجه لو نسو انت تغير يا عبد احمد وق زي العل درون قريو يفونا في تقرأ اكابابي نا ارترا اكابابي زي يسدلو شعو نسو انت كبرتلي نا بتعمي زرزر زي يدلن زي قورلو بزيو اتولو بزيو وصلو زي راخولو زي كرسي تبهادلو او زي ما افروا ما يحسبولو قلمل مبال ايدلنيو كم نغرميو زغبر سننو ينغريو ግን بتعم زحقوس ركب كم زرلو انا ارغيصنا رغاغيصنا كافت ግንባር اسمعناكم نفسنا لما ثلاثه معلت ونسمعناكم هنا هزون ريكورد زغورنا يله هز ግን نسمعوا زل زي لنا اينا እዩ ዘሎ ብጣዕሚ ብዝሕጉስ ኩነት እዩ ዝቕፅል ዘሎ ርክብ ኤርትራን ትግራይን ሰራዊት እዩ ዝዛረብ ዘሎ ኾዚ ንድሓር ንብለሉ ነገር የለን ቀፂልና ናይ ዝሕጉስ ናብ ድፋዕኹም እተው ያው ዝበልናኩም ንሱ ኢልናኩም ኢና ዝሕጉስ ዘለና ከዓ ኣብ ዓፋር ትማሊ ዝተፈጠረሎ ናይ ብልጽግና ወታደራት مالتنا يا محارة انجلي بهير سمن دي زبال ناي كل إثيوبيا قلنا يا محارة سراويتن ناي محارة تولد تزغونو ناي بلسقنا سراويتن ناي أوروما تولد تزغونو ناي بلسقنا تولدتن أب عفر يو نسخاتكم فانا يخم نسخاتكم قال لا يخم بمبال تناقوي رمالو حدا شدش تزغون هيو التوفيق اللو أو عفر تراح زقوصلوون بزحات اللو عدكم فاتحنا كامب طويل موملو قنا وطا طيبلن أبكالي بوتاون كم العال جميرو سمعتي كم ها خمس نهندو زحاوي هاد بوتان دهر لكو يسكايو موح عامز الرقع انجيت انتليو بغل لي خندد زخل انتخيلو أبروح قوالان دخونت كم قد زعيلان نتيران دهر كيدا
መቅጻሉ ይቀርን هذه አብዙሕ ቦታታት ናይ ኦሮሞ ተወለድትን ናይ አምሓራ ተወለድትን ዝኾኑ ናይ ብልጽግና ሰራዊት ብጣዕሚ ብዝለዓለ ኩነት ይጸራረፉ ውርደት ህዝቱ ጸራረፉዎ ዘለው ተናይ ቀደም ንኦሮሞ ጽውዕዎም ዝነበሩ ግና ገበር እዮም ጸርፉዎም ዘዋርድዎም ዘለው ቲኣተምውን ብጥይት ይብልዎም ኣለው እቲኦም ብጥይት ይብልዎም ኣለው هذه እቱ ሰራዊት ከም ዘሎ ኣብ ማእኸሉ እንድሕር ከይፈርስ ዓብይ ዝኾነ ራዕዲ ኣብ ዓብይ አሕመድ ኣብ 4 ኪሎ ወጽሑ ከም ዘሎ ብርሃኑ ጁላ እንታይ ቀረየ ስልክና ደወለን ቶም ጀነራላት ናይ አምሓራን ናይ ኦሮሞን አረጋግዎም ዕጥቅ ዝፍአፍትዎም ተጥርጥርዎ ነገር ተልዩ ኻመ ዋላ ሒስኩም ናው ይስደዱልና ይባሃል ከም ዘሎ ካብኡምና ተፍልፍልና ራኺምና ኣለና እዚ ዓብይ ነገር እዩ ደርግን ትፈርስ እንተሎ ከምኡ እዩ ዝገበሩ ጀነራላት ወጽዮም ኣውጆም መፈንቅለ መንግስት ክገብሩ ፈቲኖም ንስንሳቶም መብላዕ ጀሚሮም ጠወንጆም ሸይጦም ህዳም ጀሚሮም ከምኡ ኢሉ ዝፈርስ ስለዚ ፎርሶ እዩ ዘሎ እዚ ግን አብይ አሕመድ ክሻዕ መጨረሻ ክሻዕታ ዝኽእላ ክዋጋ ከም ዝኽእል ንጉስ ክሻዕ ዝኸውን ዝፍለጥ እዩ هذه لما አንተ ውጽይዎ ዘሎ ዝገርም ኣብዚ ካቢኔት ሪዎ ዘለኹም ተኣኪቦም ነይሮም 2.5 ትሪልየን ባጀት ውጽዩ ኣሎ እቶም ናሽናል ሴኩሪቲ ካውንስል እንታይ ዝበሃል በትግርኛ ናሽናል ሴኩሪቲ ካውንስል ብቻ ተኣኪቦም ነይሮም ሎማዓንቲ እና 2.5 ትሪልየን ተርእዩ ተሰሚዑ ዘይፈልጥ ብናይ ኢትዮጵያ ታሪኽ ባጀት ውጽዩ ኣሎ ትዝበዝሕ ንምውጋእ እዩ ንልምዓት የለ መንገዲ ክሰርሕ ትምህርት ቤት ክሰርሕ ተምሃራይ ክቐልብ ክሳዕምዛዕ ዝበሃል ነገር የለን ንኽዋጋ እዩ ዝዳሎ ዘሎ ስለዚ ኩልና እውን ማዓንጣና ሸጠቢልና ብፍላይ እናፈረሰን ሃለዎ ንስንሳቶም እናተናቆሩ እናተዋድኡ እናሃለዉ ስዑልካ ካብ ምርኣይ ሃዲምካ አዲስ አበባ ኸይድካ ትረኽቦ ነገር ከየለን ኣብ አዲስ አበባ መስኣተኹም እንዳውም ኩሉኹም ሓፊሱ ከምታ ናይ ብሔራዊ ውትድርና ኣብ መጨረሻ ደርግ እንታይ ገይርዎም ዝነበረ ናይ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ተምሃሮ እንታይ ቀረይ ኣኪቡን ኣብ መሰልጠኛ የእትዎም ነይሩ ከም ኣዩ ክገብረኩም ኣብ ዝተፈላለየ ኸፋቢ ብፍላይ ኣብ ላምበረት አካባቢ ዘለኹም ተጋሩ ኣብ አዲስ አበባ ተኣኪብኩም ዘለኹም ብሱሩሲት ኣብ ትግራይ ሰብደ ቀርኢ ኣብ ትግራይ ድየንኹ ይኻትብል ካሊእ ዘይ ትግርኛ መዓም ዓዊሎም ኣብ ዳሸህ ሰብዳ መንገዲ ሰብ ኩሉ ነገር ትሪኦሲ ካብ ወፃእ ዝኸደ ሓደ ዓርከይ እናተዛረበን ደውል ትማልስ በቃ ኣብ ትግራይ እውን ከምዚ ኢልካ ብትግርኛ ይዝረብን ኢሉ ማዓዊልካ ላምበረት ፍየል ቤት ፊጋ ብታሕታይ ከዓመበይ ሃና ማርያም አካባቢ ዘሎ ኣብ 22 አካባቢ ዝኒሆ ትግራዋይ ተርእዩ ተሰሚዑ ዘይፈልጥ ቁጽሪ መዓም መንእሰይ ክመሃረሉ ብዙሕ ነገር ክገብረሉ ዝግብኦ ወይ ከዓ ዓዱ ክከላኸል ዝግብኦ ወይ ከዓ ኣብ ዓዲ ጸኒሑ ንሓደጋ ዘይቃልዕሉ ክኸውን ዝግብኦ ኣብ አዲስ አበባ ኸይዱ ኣብ ሽግር እዩ ዝኒሆ ስለዚ እዚ ክትንቀቕ ተተኺሉ እንዳውም መንገዲ ኣየርም ይኹን ብኣውቶቡሳት መንእሰይ ከይኸይድ ክእገድ ክኽልከል ኣለዎ ዓብይ ሕጊ ብቻ ይወጽእ ዘሎ ብጣዕሚ ጽቡቕ እዩ ሰማዕተይ እዚ ናብቲ ዝቕጽል ክወስደኩም ምክንያቱ ብዙሕ ዜና እዩ ዝወጽእ ዘሎ እቲ ካሊእ ዘለና ጎሮሮ ኢትዮጵያ እዩ ሰማዕተይ ጎሮሮ ኢትዮጵያ ኣብቲ ውግእ ናይ ትግራይ ናይ መጽኡ ሙሉኦም ኩሎም 14 ዓዲ ንትግራይ እንትወርዋ እንተለው 14 እንትብል ተለው 7 እንትብል ተለና ንመን እዮም ገለመለ ዝብሉ ኣለው 14 እዮም ብዝርዝር ክንነግረኩም ኢና ነው ጠበንጃ ዘቀበለም ንትግራይ ወጊኡ ማለት እዩ ኣየኻ ዝበለም መግለጽ ዝሃበ ናይ ደጋፍ ሰልፊ ሕጊ ምኽባሪ ዝበለ ኩሉ ዓድን መራሕ እንድሕር ኮይኑ ጸረ ትግራይ ተሸሊፉ ነይሩ ማለት እዩ ኣብ ትግራይ ሓንቲ እምኒ ደብሩ እዩ ማለት እዩ ንትግራይ ንኸጥፍእ ስለዚ ንሱ ትጎረሮ ናይ ኢትዮጵያ ንምዕጻው ብዙሕ መስዋዕትነት ተኸፊልዎ እዩ ነይሩ ዘይተሳኻዕ ነገር እንተልዩ ተነይሩ ንሱ እዩ ክዕጾ ይከኣልን ሚለን ምዕጻው ብዙሕ ተጽዒሩ ነይሩ የተጻዓይ ተኸኣልን ንምንታይ ሜዳለጥ ዝበለ ስለ ዝኾነ ብድሮን እናመሰ እናደብደበ ማለት እዩ እዚ ግን በዓልቶም ዓፋር በዓልቶም ኦሮሞ እንግዲህ መንገዲ ጅቡቲ አዲስ አበባ ትዝበዝሕ ናይ ሶማሊያ ናይ ዓፋር ናይ ኦሮሞ ረጊጽ እዩ ዝኣቱ አዲስ አበባ ስለዚ ይቅርታ ስልክ ያው ይደወለለ ዝመጽእ ሁሉ ዝኣቱም ዝወጽእ ብኡ ስለ ዝኾነ ንሱ ይዕጾ ባምሆ ዓጽይዎ ነይሩ እዩ ናይ ኦሮሞ ነጻነት አርሚ ህዝቡን ናይ ዓፋር ተቃወምቲ ሓይልታት
قرروا إحنا عاصوا كل نجار ودينا إنا يمزول زلوا تهزب خي الساعة إلنا إنا نبر كل نجار كنودو إنا وسينا زلنا إلهم تزاريبهم الله سوزيك عمل زل على رعدي تيوم كم زلوا نتوما ناي أبي أحمد كراخر تفليت له زينو لكم بعرك السمعتي كالتون اللون أي مفتس قصل تلنا لنا إحنا مسألكم هنا تسقطكم كعمل زي سمعوا لايك شير قبروه لا هو زي كلنا نحبر له نسمر له حد خوينا تطون له تمثلاتنا يبالو عيام زلو نسن ساتهم يبالو علون لكم لنا حاوتوانا بالحزر له هو زتف زبالع عامن نسن ساتهم كم زي موقع من قتال تجمرون تلو ندار إيخا تقبلهم حاول دحرر إيخا تحاول مطفأ أنت يكون ندار توسخلو درق عنجة توسخلو أيو خاطولو قوموا يزيد اللي هزي حبرتنا نرئي ناي إرتران ناي تقراين ناي عمحاراون الشعب زخوان بزح سبات انتهي تقولي مثلكم هاي كما جيركا زي كوي إمانن زي كوي إمانن وأنساتهم كما جيرم ديم زآمنا له بحاد وقن ترح خوني يخلين كل يوم صباح نقوه انتهي كم زخون ما نما يفلتن لما عن تجد سألا لنا حتى الناس تلعله نو أن ممكات بتخال النمتن كنسرح لنا النالكو نهزوزي أهلنا الشعب غصل زي سلام دحانو على دحان هدرو تشاو